سبيل الدموع سبيل مريح، تنهد يا صاحي كي تستريح، وبوس الدعاء الخفي الصريح، يسعك الفضاء الرحيم الفسيح. سبيل الدموع سبيل مريح، تنهد يا صاحي كي تستريح، وبث الدعاء الخفي. بسم الله الرحمن الرحيم. مريزة تبارك آية 30 إذن كان نون. بسم الله نختبرك اسم مجيف الرحمن مؤمن الرحمة رحمن آم الدنيا كإسلام كافر وتواب الرحيم مخص الرحمة رحمن خاص اسكو خيامة كان مؤمن تو مكافر هوا بالرحمة إيه نمد اللازم حرف نون إلوك إيكو مدي وكتو مرة ستة نون مجيد ردين دينا إيوم راديوه نمقصودي يعني نحبين زيزو نون والقلم يدي مجيد نكوى بيا خلمو يو إذن دي شوي كل لكين شو كالروه المحفوظ دين شو ستاكوة وزوتة تسكوى خيامة خلمو يو إذن دي شوي مجيد نكوى بيا وما يسترون نملائكة يوها عندكو أما إذا خيرنا عشري ملائكة وابيلة وكوى با رخيب نعتيد مو عندك خيري مو عندك شري ما أنت بنعمة ربك وين سوقوا كنعمة زموجة وتوم وياخو بيرو بما جنون كون إجنية جسم كافر وانا كهدو وين إجنية وسو إجنية وين توم وحقي وإن لك وين نايو لأجرا نو إجارة إتخين إندرا تو أمريو غير ممنون ثواب إتخين إندرا تو kasam tu men die bersitu anru Qur'ani die bersitu anru ilmu changu ye firo ata ista thawabu ze zirkine la tu na kulla munru na ita fanya amali za khairi na ita thawabu ze stakine la tu ato mese ze wanru ilmu so mese ze wanru Qur'ani ata ye fire stakine la tu na munru bersitu anru jabu za shari bersitu anru droga ambo khamri na ye jabu mbovu zai barshito wansu dhambiza stakinela wa innaka la ala khuluqin adhim ve uko khuluqin apa istafasira tafsiri mbili wa innaka wa ala khuluqin uko ila dini kuru adhimin kuru wa innaka wa la ala khuluqin tabiayo uko tabia sura سيدتنا عائشة دير المتوبة صلى الله عليه وسلم صحابة وتمثيلة وجيب لبيك نا وكيف أتا وتمثيلة ودى لبيك وكي نيكا كثر حمد الله لبيك إي لبيك أن ينخل زيدا نعم كسم مجيب حمد الله لبيك اللهم لبيك وثي أحيجة فستبصر وَتَكُونَ كِلَّا تِينْرُ تَكُونَ وَيُبْصِرُونَ نَاوَ تَكُونَ مَكَافِرِ كِلَّا تِينْرُ وَتَكُونَ وَتَكُونَ نَاوَ تَكُونَ جَزَائِ تَمْبَرُ كُلَّا مُوِي تُمَ جَزَائِ نِجَنَّ كَافِرِ جَزَائِ نِمُولُ بِأَيِّكُمُ الْمَفْتُونَ نَانِ فِتِنِشِرُ وَرِجِنِرِ نِمْتُمَ أَمُنْ دِوَ دِوَ وَرِمَجِنِرِ سُمْتُمَ إن ربك أخي خموجه هو عالم مجيد نميوة بمن ضد أن سبيلنا وجه بيرو كركان ديرا مجيد في حقه أو بيرو مجيد نميوة ناني بيرو نكافر وهو عالم نامه نميوة بالمهتدين ورنقشيرو ناني نمتومن مسحابيه نانت مؤمنين فلا تطئ المكذبين وانتو أني ونافخ كوضو سوى التيئة نكام بلوة سوى التيئة إي مشكلة ليلي الوليد بن مغير المشكلة له ودو هدي وتمانيري مكافري لو تدهنوا بك ولا ولورو فيدهنون انا وسقولا ولورو ولا تتسم تي ايه قول خالد بن وليد كافر كل فلا تتسم تي ايه كل حلاف
kula muntu ulapo zilapo ningi wala tuti kula halafin ulapo zilapo ningi kwa ubatili ni walidu binuke ndia ulapo zilapo za ubatili mahen hadiri muntu hakiri wantu wata mdaraviro hamazin ko hamata hamata wantu tafsiri ya pili ko bisha bisha wantu kazie ba walid bin mughir kazie ko hamata wantu masha'in hinera binamimi ka unamima tu fitina fitina wantu ko hamata hamata wantu kundwa jawabu za wantu tawanao kwa shakaba manna ila lkhairi hadi hureba zaka najabu za khairi zote hureba mu'tadin pisem paka ni muntu dhalimu athimin nako ni muntu mwenye midhambi hadire utulin ni mkavu hadire ni muntu mkavu kalbini kukavu baada dhalika baada hapo zanimin ni muntu wa zina ni maana wa zina machisi kama tanto aya yote ya itaanzila khirili mame madire mini muntu hula pola poka wanafaki ni muntu na khirila mbili ni muntu muhamata muto wantu na huo ebisho ebisho wantu tatu ni muntu mashai mbina mihinena kwa unami matukti ndikanya wantu ne manna ili lkheri hureba jabu za kheri zote na azakan tano mu'tadin fi sir mpaka ni muntu dhalimu sita athimi ni muntu mwenye midhambi mikhirile zote utulin nanko ni muntu mkavu kalbia kukutavu baada dhalika baada hizo zote di mtume adie zanimi ni mwenye zina mtume naye jawabu hai wanafak mendele mamae ambe jabu hizo zote za mtume tanzio kherile nazo lakini zanimi mtume hakuwa zanafika na mbembe zanimi ni manyoe zina ndiwe na iwo tukel panga mambe ama tukubiga kat panga ama takoza zalila we mimi manyoe zina ambo so manyoe zina mambe ni machi si manyoe zina kasawao tashto tachinzu tashto tachinzu apo muntu mu hukamoka mongombe ni mtete oyo kuza zilewe mimi بس أبو أخيخ إبيل كو أين وانا وزينا أن كان ذا مالين إبيل نو مالي كو أين نو مالي أن كان ذا مالين إبيل مالي مينك وبنين نوانا وينجي إذا تطلع عليه آياتنا تسمي آية القرآن قال وحد أساطير الأولين إذن مشتري أن هو أنبيل توان لشون دشيرو شناخسو ملو عاسي هذا سوى قرآن يشكي زيزا مجير المشتري وانتو عمبيري نستوري زيزا انتو عمبيري شناخسو ملو عاسي متو عمبيري سوى ملا سوى دعب يشكي زيزا مجير الدين بس انا مجير الدين سنسموه شتم فاني علامة على الخرطوم إلو عمبورا كاركا عمبورا إيه زيزا زبادر بيشيلا إيه بورا يتندشيلي بس فانيز علامة سوى سنسمو على الخرطوم اشتا فانيا علامة كاركا بورا اپن تاسا تخفانيوه مو كاركا زيتا زا بدري فانيزا اي آية اينا كويو هدير اشكي دلوانتو هو انو مونرا كاركا سان عجيسيو ما دا يماني مونرا او وزيرواو مو واشتنغو ميونرا ايو مساكين اچو بحقياو الزكا isa baada ya wao yao kufa wanapilile kwa hawapi masakini zaka hadesta kula kama pema kashukuru kenda sina ngamunda wasidirkire ba isa naye mujitu pisize ipopo imulo ipishize kana wa rebele maskini na wa rebelela ipopo imulo ipishize munra oyo wa enzeta tambura ba wa desiti bere ba uso ba munra vitu
Numake moi katikao ademiski naambira mudhani chushorote mataki ini ete nitoba na tandi abuzi. Tankiza, baadhi wa se toba mujibu wa badile khere kurku izo. Hadhi inasi balona hum chwa jaribile makafiri amaka kamiaka saba awari chaku kuja. Kama balona jisati wa jaribio asaba janati wenye munra wantu wa yamani awa munra wawo wako haribu wa sana. Ila akhtamu wakti awala pililo la yusri munna hawa takhtu. Ila akhtamu wakti awala pililo la yusri munna hawa watakhtinda musbihina kashukuru watakenda kwa zimila awantu masakini khtinda kashukuru. ولا يستثنون مداو هذا اشتكينا اختين ذاك شكون هو قد ان شاء الله فطافه وتوفير مرشيد اي بيبو يمولو اي بيشيد من راو فطافه مرشيد عليها يروك طائفة من ربك طائف جماعة مو يعملو من ربك كموجو وهم نائمون ووالأوروبا تزاكم وفجير منزل من راو توبيري فأصبحت أولى كثريمي كان مون رمزيما وتيرانزيلا أما كثريمي أولى مينزا كان ماسكو جساو أبيرو أولى مينزا تو فتنادو مصبحين كشوكور وفيليني ونروكان جيلا وشتيانين من رويتو تسمتاكين كتيريلا فتنادو مصبحين أنيغدو ونروكان إلين راني كشوكرو على حرثكم إن رانت أنني من ربينو إن كنتم صارمين كنانا سلخ شفاق تلانغا من ركاني تلوين اشتانجيني فانتلقوا هديلة ولزيه وتواهو وهم ناو يتخافتون ونخكوضون وشرطلوا مساكيني كذن ياوكوا وتخادرا tiranga kwa shuratira wanakuwada tahtiranga wote anla yadukulanaha si chingilile lero munrani aliyoma alaikum iluyino miskino maskino yo si ingile ba shitirangeni tu wagado wa enzele ala hardin kwa rebe masakini زكا قادرين وتشدكوا وتخادرة تكلا نياو وتشدكوا وتخادرة كينا قريبا نيا مجيب وربي اللي وبا فلما رأوها مداوة بين أمونرا قالوا هذي إنا لضالون سيتي بيربا من ربيت صوبا ويو ونت مونرا وبيو كنا مين زي بيرو كنا مسكو بل نحن محرومون وهذه بنجي وهذه بل نحن بل سي محرومون شوي زهرامو من رويتو كوجا شوي زهرامو جسات شوي زو وانتو مسكيني حرامو ناس شوي زهرامو قال او ستوم امبير واكتي ناكتي ألم أقول لكم مسكين امبيرا لولا تصبحون لو كان مسبح مجيتو كان يتمغفرا مجيتو مجيتو لكن باكيلا جينتو قالوا هذا سبحان ربنا وتحارم ومجيت الناس كنا ظالمين تشكو انتم ظالمون كنت اشتختيران كاتوا في اخي مساكين اشتموا انتم ظالمون فاقبل ولك زيني بعضهم على بعض بعضك بعض كذن اسو يتلاومون كل من اتمن زيبي كجواب يا فنيزو قالوا هذه يا ويلنا شلاييتو إنا كنا طاغين سيكون وانهم ظالمو فان يجابوا إزو أسا ربنا هين رمو جايتو أن يبدلنا كتبذللة من رويتو خيرا منها خير كل قوم من رويتو مجير كشبا من رميين ما دام جي كردو كاكي كتوبا مجير وبدلليل من رميين إنا إلى ربنا سيكون مجايتو
raghibuna chakhsu zikati akulomba kadhalika adhabu basi adhabu ni jisio tu jisa abu ya petro adhabu mundawabu uharikishio wala adhabu al-akhirati adhabu ya akhira akbaru ni kuruncho lokanu ya alamuna loka wa iwa adhabu ya akhira ni kuru kawafanya jabu za wafanyizo inna lil muttaqina wa afu taqiyum te mujitu inda rabihim kamuja yao jannati naim walau janna ya ni'ma nwake wahadhiri makafiri ichenroa akhira sinasi takwa janna mujitu na jibili hadhi afanaj alul muslimina islamu istakwafanya sawa sawa kalmujrimina kanaru makafiri so na kuza suali mujitu la hachofanyi sawa sawa islamu fanyizo ibada kazu mujitu mtumeta tashula janani kafiri tashula muloni maada kumkefa tahkumuna nijisaini na kuhukumai kwani makafiri nitakingia janani tisa islamu la niha ningi janani nitakingia muloni amlakum kitabun ambona chochiwo chiken khuburo fihi tadrusuna nina soma katika chuo hicho kwa makafiri atakinga janani taku chuo china kuhado makafiri atakinga janani makafiri atakinga muloni watakinga janani islamu inna lakum fihi katika chuo hicho chimo chimo so lama takhayaruna yani nasulo yimo katika chuo hicho taku chuo china kuhado kwa kafiri takinga janani kafir takinga adabuni jisa mujir na mtumia dhiru amlakum emanu amuna ahdika mujir ntali ahdi alena kitu baligatu ingon rani ahdi iyo ila yom il qiyamati hata tukua qiyama kwa mujir ntali ahdi kwa nini takinga janani yiko ahdi chaku ila yomarika ina lakum nani apotena nayo lama tahkumuna yana kukumu ichuani nao balani ka mujitu nao ahadina balani ichuani nayo balani ee mujitu kinti lakini hana balani yana kukumu tini batili ni wanafakhi mujitu kinti adhabuni ni makafiri islamu ndio tasula janani wote salhum wa uze ya rasulallah nakamila mtu wa sualati jabu iyo yao hadiyo kwa watu nga janani makafiri nani wakiri kana wana wakiri na wana rete wakiri wawo salhum wa sualati makafiri ayuhum nani bidhalika na jabu iyo zaim kafil dhamini nani kwa watu nga janani makafiri watu nga janani nani dhamini taku dhamini kafiri watu nga muloni am lahum shurakau ambo wana washariki wana kwa ambilo kwa anini takingia janani saku shariki na kwa do kwa anini takingia janani ichuwa yiko faliatu analete bishurakaihi mashariki yao inkanu sadehena kanawa kubramajila taku shariki na kwa do kwa kafiri takingia janani kafiri takingia muloni tumina na mojitu hadiro yoma yukushafu antake mundi itakashifuwa mnundu santi izi itakondurua ata nthini apa ata magonjoni thini ata magonjoni wakti adibu ichia ujuza mundu kwa kondurua nguwe thini ata iru nao mundi akiyama ni mundi shida itakuwa zaidi na adibu ya makafiri hata watakondura hadi ujuza kwa mtu na kondura nguwe pita wakti adibu yoma ukshafu mtu itakondurua itakashifuwa ansakin sakinini ni apa mtini apa ata igojoni itakondurua nguwe yo wa idhona ila sujudi wako chufidoa
sana wa duniani fala yastati'una hawakadiri hawakadiri mtu oyo sala Mungu wao utakuwa kana iwao tu hawakadiri bakinama khashiatan absaru matuyat wa dhalili tarhaquhum takwa finiko dhillatun dhulli wa qad kanu yud'una wa qad jivinuwa karka dunia ila sujud ikhsana wa hum salimuna nao wa mu'amanini wa iza ikhsana nasku ya khiyama nao wa khadir ikhsana tati vinuwa tamila inamana wa khadir kinama mungu wao takwa kana lwao fadharni ndrata مجيد تنقواتا نعم داتا ومن يكذب ناموس نحكيبو بهذا الحديث القراني سنستدرجهم اشتكواتا من حيث لا يعلمون اشتكواتا كعذاب ما لا يشخ في التيرة واملي لهم تقوبا مالي تقوبا مالي تقوبا تقوالين ان كيدين قفوزا مثين شديد قفوزا مجيد شديد ان بطش ربك لشديد شديد أم تسألهم أجرا أم لك وسورة جارة وكم القرآن كم برش القرآن سورة جارة لا تكون هناك سورة جارة لكبورة تنو برشو أم تسألهم أجرا لك وسورة جارة فهم و من مغرم يختم مغرم يختم إجارة مثقلون ويزيدوا حتى هناك أمينة لا تكون هناك سورة جارة تكون هناك وكم كبورة دوامنه وكفريلو أم عندهم الغيب غيب أم هو ناو علم يغيب فهم يكتبون وانا كأنذك وانا كأنذك و وانا كأنذك سو جاب زمان قهدو فاسبر على ما فاسبر ثورتا لحكم ربك حكم مجيد ثورتا يا وتخامبلو سورات تو ولا تكن سوي كصاحب الحوت كنم تما يونس او مزيزا الحوت نانسي تريوا اذ نادى ربه اختيام في الموج اديره وهو ناي اديره اذ نادى ربه وهو مكذوم ولا تكن سوي كصاحب الحوت كنا تويونس مزك ننتريوا إذ نادى وحثيا بشور كلي وهو مكذوم ناي رفو نوشتنا ومخر كميمبا ينتريوا لولا أن تداركه لو إمدر شيرو نعمة من ربه نعمة زموجيت زمدر شيري لنبذ بالأراء مجيت ملتره كركانثي وهو مذموم نايلكو اتروهي نكو اتروهي زاي فنيزو فاجتباه ربه موجيد مدرسيت المكة فجعلهم فنيزة من الصالحين فنزكركا مترومي أولي بايكم مترومي نامهم فنزكركا انفوهي مترميلا باكو أكو كركا موي واي فكيتو وانفو التما مني وانفو ميا مات ألف أبو مئة ثلاثين ألف أمام مني وتاء وإن يكاد الذين كفروا مكافين وخرب بليل يا رسول الله تستاونا خوانقو لك إتو خطروش وإن يكاد الذين كفروا وخرب بليل مكافين ليزلقونك خب جنان تخطروش بأبصارهم كما تواعوا تستاونا خوانقلو كو حاسدي أتا وسول خطروش عنتي لكي وخادري لما سمعت ذكر مذاوك في القرآن ونقول أن قالك ونافخته ويقولون أنك قد إنه يأوي لما جنون نمونه الجنيرة ثم أنصم القرآن الجنيرة وما هو فيكوى أي القرآن إلا ذكر إلا نوان للعالمين مخلوق مريزة آية خمسين أمبر سورة نون إسنا كانزا الحاقة بسم الله الرحمن الرحيم بسم الله نختبرك اسم مجير الرحمن من رحمة رحمة لآم الدنيا لك إسلام لك أفري
الرحيم وخصو الرحمة الرحمن خاص سكو خيامة كان هم مؤمنين تو مكافرين كان الرحمة سكو خيامة الحاقته هذيل نمونتي وتقدر شو حقي حقي زبط تكويا كل متقبت أخيه يتكونوا وسكماتو جاب زين زين كريلا زبط يتكونوا جزاء تقبتوا حسابه زبط كده كيف زين كريلا شتكويا منتي ملحقة نكوزوا نيو الحاقة الحاقة معنى نيو هذيل وما أدراك أنني خوشيتو ملحقة نكوزوا شاني الحاقة نيو نمونت تقولي شو أخذ دوتتك بينوا هذيل كذب ثمود مونت أيو هذيل وكذبيل خمسالة وكذبيل مونت خيامة وآذن نقوم هود ناو كذبيرة بالخارية وكذبيرة الخارية ني قيامة خارية كوغونغ الخارية تو مال خارية وغونغ كبيجة خد بست كبيجة مونت أو كشدة نهدي بوزا شديد مونت أيوة وعادون وكذبيرة بالخارية مونت أو غونغ خد بست كبيجو فما ثمود أما قوم صالح فهلكوا أهل شدة بالطاغية ككلة جبريل بتشير كلمة ككوزموا فدمدم عليهم ربهم بذنبهم فسواها واتفن سوا سوا تو أهل شدة ولا يخاف عقبا ولا مجد هاتي عقبا جنومته وتمل موت هاتي وأما قوم يا آدي وأما آدون قبيلة آدي تمين هود فهلكوا على شيلة بريهن كي بيبو سرسرين صوبتي شديد إبردي آتي أتن إنا ونغفو بيبو إنا ونغفو إجوا ترالة بيبو إيجا تكولا وكميزا كوزيمو ولا تيرانثي تيتا أوكو مالونغو أبكان نمناز سخرها وتمليلة عليهم إلياو سبع ليال مسكو سبع وثمانية أيام نسكنانه حسوما زرشمينيو فترى القوم تقوانا وانتو فيها كتيكا كركي بيبو إيو سرعانكو بيجاناتي تو كأنهم كناو أعجاز نخلين متي ونازي خاوية متوبو بيجانشو نازي فهل ترى تكون سوي لهم ناو من باقية باقي أبا اللي سبع ليال وثمانية أيام سبع ليال وثمانية أيام عربية عربية ينزيزو يبيبو تينا كو فنانغا كو بيجيلو أتانتي كو لتيا تتجاو سكو سبع عربية أتا عربية سكو سبع ديالين ما سكو سبعنا مسكو عربية في جرا عربية نزيزو مسكو الخميسي مسكو الخميسي أتا مسكو عربية نسبة وهذه الشيء لجسيو يبيبو إيو إيو أولوشا إيو إيو بيجاناتي واش بوتيا جيسا منازو بوتيرو ناو بوتيا جسيو تتا تاو أوكو مانغو ياو أبا واتا مريزة جسيو يبيبو إيو إيو ملتا مونفو با إيو مهاريكاتو وجاء فرعون ناي فرعون إليه ومن قبله ناوجي مكافر بسم بريه والمؤتفكات ناوجي قد اشتدت تنثين ميرو وانرو أخومو لوت بالخاطئة كالزوف كجابون بوف نمأسيا وإلي نازو فأسور رسول ربهم وأنسيده كمياو فأخذهم مجد وتيت أخذتر وتارو رابية شديد وطيو هذه الشيلة فرعوني نابسهم بلي نقوم ملوتي وطيو هذه الشيلة الناس لما طغى الماء مدماي يبسهم بكا مدماي يبسهم بكا حملناكم جنتكيلة في الجارية كركا جهازي والتوين والمكركة جهازية متوينوه المكني والمكركة مشباية وزيوينو لنجعلها لأجل أخفانها
lakum iyo tadhkiratan waano wataiyaha ku dhoora udunun u iskiro waa iyatunya ku dhoora iskiro itaxkaso ku dhoora ku hafila amdikana iyo watidakfaanya ku ansami tume faida nufikha fisuri jufudiloa mpanapanda ya pili nafkatun waahida ni ufudiloa mutu ito ufudiloa wahumulati l'ardu ntita kondroa ilu والجبال نبجبالي فدكاتاتك بجانوا دكاتان واحدة مرة موت نسيت كنت رأي له جسدي نبجبالي تك بجانوا يتيت كنت كفون تك يتأكوا كان نمتانع نبلاتي نيفون بخفيف ما كنت قال يبقى بيت كفزيرة يتأكوا فزيرة مريزة آية يكم نانه سورة الحاقة وصلى الله عليه وسلم على محمد وعلى آله وصحبه وسلم